جلال پور پیروالا میں دریائے ستلج کی تباہ کاریاں، درجنوں بستیاں زیر آب، سینکڑوں افراد بے گھر، 11 سرکاری اور متعدد پرائیویٹ سکولز بند۔ یہ دیکھ رہے ہیں، یہ سیلابی ریلا جو ستلج کا بند ٹوٹنے سے یہ بستی موہانہ سندیلہ تحصیل جلال پور کو مزید خطرہ ہے۔ بستی موہانہ سندیلہ میں پانی داخل ہو چکا ہے۔ یہ سیلاب، ہمارا فصلیں بوڈ گئی ہیں اور کھانے پینے کے لیے کوئی نظام نہیں ہے، راشن کا یہاں کوئی نظام نہیں ہے۔ حکومت کی طرف سے ہمیں راشن پہنچائیں۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، اتھاں سیلاب آ ڳئے موہانے سندیلہ دے وچ۔ جیڑھا اے بند ترٹے نا دائرے پور، ٹھیک ہے، دائرے پور کوں خطرہ ہے، دائرے پور پاݨی پئے ڳئے، موہانے سندیلہ پاݨی یکا، اتھاں کوئی امدادی کارروائی کائنی، نہ کوئی حکومت دی طرف آندا پئے امداد ݙیندا پئے، نہ کوئی نگران آندا پئے، نگران حکومت ہے۔ اتھاں غریب عوام ہے، اتھاں ترے ترے فصلاں ہن، کہیں دی مرچ ہے، کپاہ ہے، مکئی ہے، یار او ݙب ڳئی ہے۔ اللہ دے بندے، تساں غریب عوام دی مدد کرو۔ اڳوں خان میلہ کوں خطرہ ہے، ٹھیک ہے، مہنگائی اتنا ہے، حد توں زیادہ ہے، شودا غریب آدمی کیڑھے پاسے ونڄے؟ بھائی جان، اتھوں اساں جانور مال مویشی کڈھ گھدے، جتھاں اڳاں سائیڈ تے ڳئے اتھے ہی پاݨی دا خطرہ ہے، ساݙے کنے نہ کوئی چارہ ہے، نہ کھاوݨ پیوݨ تے کوئی سامان وغیرہ ہے۔ حکومت تے مہربانی ہے، ہک درخواست ہے، ساݙی امداد کرن، غریب عوام ٻݙ ڳئی ہے۔ ٹھیک ہے، جیڑھا مزدور 800 روپے ݙیہاڑ کما تے آندے، او محنت مزدوری کریندے، پاݨی آ ونڄے، ݙسو کتھوں کماوے، او محنت مزدوری کیویں کرے؟ حکومت دا حق بݨے، غریب عوام دی مدد کرے۔ جلال پور پیروالا دے وچ سیلاب دی وجہ توں سارے گھر بار دے وچ پاݨی وڑ ڳئے تے بڑا سارا نقصان تھی ڳیا، جیندی وجہ توں ساکوں کھاوݨ پیوݨ سارے توں مسئلہ بݨدا پئے۔ تے نہ ساݙے کول رہائش دی، رہائش دا بند خراب تھی ڳئے، ٻاہر نکلݨ دے کینسے، نہ اندر ٻہݨ دیسے۔ ساݙی حکومت کوں درخواست ہے کہ ساݙے مسئلے مسائل سلجھائے ونڄن، ساکوں چیزیں دے بہتر نظام ݙتے ونڄن کہ اساں اپݨے مسائل پورے تندرست کر سڳوں۔ تے پاݨی دی وجہ توں جیڑھے ساݙے نال مسئلے مسائل کھڑے تھی چکے ہن، ایندے نال ساݙا حل کیتا ونڄے۔ تے سارے گھر بار سارا کجھ، یعنی کہ دیواریں چھتوں سارا کجھ ترٹ چکے ہن، نہ ساݙے کول راشن پاݨی دا کوئی شے نہیں بچیا ہویا۔ تے درخواست کرنے سے کہ سارے مسئلے مسائل سلجھائے ونڄن۔ السلام علیکم۔ اے سئیں موہاݨے سندیلے دی وستی ہے۔ شروانی شاہ توں بند ترٹے، اڄ ݙو ݙیہاڑے تھی ڳئے، اتھاں پاݨی تھی ڳئے۔ باقاعدہ مال ڈھانڈے واسطے گھاہ کائنی، چراند کائنی، کوئی سوچ سمجھ نہیں آندی، نہ کوئی پتہ لڳدے، مزدوری بے روزگاری ہے۔ ݙوجھا پاݨی آ ڳئے، پاݨی دی سطح فٹ ٻئی چڑھ آئی ہے۔ اے رم سݙیندن خان میلے توں ویندے روڈ، مین روڈ ہے جلال پور توں خان میلہ میاݨی۔ اے مین روڈ ہے، اے روڈ بالکل ایویں سمجھو 10 منٹ بعد بند تھی ویسی۔ جیڑھی پاݨی دی سطح ودھدی ویندی ہے، ساکوں لڳدے بھئی اڳلا علاقہ کیا پتہ کیا تھیا ویسی۔ اللہ دے حکم نال اساں دعا کرینے ہیں کہ ساݙے واسطے کوئی راشن دا انتظام، کوئی اپیل کیتی ویندی ہے، گورنمنٹ کوں وی آکھیا ویندے اور باقاعدہ حکمراناں کوں وی آکھیا ویندے بھئی اساں غریب لوک ہیسے، ݙیکھو ساݙے کپڑے کائنی، اساں مال ڈھانڈا بچاوݨ دے چکرے ساݙے کپڑے لڑھ ڳئن، ساݙیاں صندوقاں لڑھ ڳئن، پچھوں مال ڈھانڈا کجھ ساݙا لڑھ ڳئے، چھوٹیاں چھوٹیاں ٻکریاں ہن او وی لڑھ ڳئن، باقاعدہ رات ستے پئے سیلاب آ ڳئے۔ اے موہاݨے دی وستی ہے تے جیڑھا نا اے ساکوں خطرہ ہے، خان میلے دا وی خطرہ ہے، جلال پور پیروالا تحصیل دا وی خطرہ ہے۔ اساں دعا منگدے کھڑے ہیں کہ اللہ کرے پاݨی پچھوں سطح لہہ ونڄے۔ ہیڈ سلمان توں ݙسیندے پئن بھئی پاݨی کیا پتہ گھٹ تھیندا پئے یا ودھدا پئے، رابطہ تھیندا کھڑے ساݙا۔ شروانی شاہ دے وچ 1 فٹ پاݨی چڑھیے، اتھاں وی پاݨی چڑھا ہے۔ اڄ تحصیل جلال پور پیروالا میں دریا ستلج کے پانی سے بچاؤ کے لیے بنائے گئے حفاظتی بندوں میں سے بیشتر کے ٹوٹ جانے سے بدھ کو مزید کئی علاقے زیر آب آ گئے ہیں۔ دریائی پانی موضع دراپور سے موضع موہانہ سندیلہ میں خان بیلہ روڈ تک پہنچ گیا ہے۔ امکان ہے کہ جمعرات کو پانی خان بیلہ روڈ کو عبور کرتے ہوئے موضع کرموالی اور موضع عمرپور کی طرف رخ کرے گا۔ اس سے قبل دریائے ستلج درجنوں بستیاں برباد کر چکا ہے، سینکڑوں افراد بے گھر ہو چکے ہیں۔ دریا اب تک درجنوں بستیوں میں آمد و رفت کے راستے مسدود ہونے کی سبب 11 سرکاری اور متعدد پرائیویٹ سکولز بند کر دیے گئے ہیں۔ دوسری جانب مقامی غیر سرکاری فلاحی اداروں سویٹ جلالپور پیروالا ویلفیئر سروس، الخدمت فاؤنڈیشن اور شاہین ویلفیئر فاؤنڈیشن نے سیلاب متاثرین کو کھانا اور ضرورت کی دیگر اشیاء پہنچانے کے لیے اپنی سرگرمیاں شروع کر دی ہیں۔ بدھ کو تینوں فلاحی اداروں کے کارکنوں کو سیلاب میں گھرے افراد تک پہنچانے کے لیے ریسکیو 1122 نے بھی معاونت کی۔